آخ جون، اومدم ترکیه، چه حالی می‌کنم من، وان هتلمونه. اولان گلتمه دیزدندی ها. قوی بیر داها دا دئییم، بیله‌مه خارجی ایشمالی گتیرسین ده، بیر حالیم دییشیلسین، اوی. سوسن، سن بیل الله، شماره آل گئدیم، من اؤلوم. افسانه، سن الله، پیام وئریرم، جواب وئر، کوسمه ده. خالاجان، اجازه وار ایکی قورتوم دا من ایچم؟ ننه‌جان، راحت اول. الله یزیده لعنت ائله‌سین. الله سنین احسانین قبول ائله‌سین. ای، بیر گتیر دا. دیمه اونا، گناهدیر. نییه؟ باخ، باخ، دئمیرم دیمه. گؤرموسن او یازیق سوموکدور فقط. گل، آجیمیزدان اؤلمه‌یه‌جه‌ییک کی. گئدک دریادان کوسه توتون بیله‌وه. ای، بیری مجبور ائدیب بیله‌وی؟ نمنه‌یه؟ یئکه دانیشاسان. آخ، یئر، کمرم فراوونه، نمی‌دونم کجا بگیرم. اوه، ماشاءالله. اوه.